کبھی رخ میں پکی دفراقت غمنا زما مختار نبی زما مختار نبی ضبط اللہ تالا در زما خارا نبی راز سردارا نبی شم دا ٹک دی سن خوان کدا جبین ستا دا کمشی تاری بخوی پا یقین ستا ایسی ندی خیست کڑی لونگین دا کسی نے دخیس تکڑی لونگینستا تکا بائی پا مخلوق کی دکا بینا دکا بی کابا کابا دا محسینستا نو دار دوان پا مردیو دی لگی دلی غلب دی دوار شنڈی پا گبینستا ملائک پا اس جدو سارا مامور شو دا آدم جبین مکان شو نور مکینستا عبداللہ کو سے کزاق دا بڑے ٹال دی غیق توکڑی دا دنیا شعر رنگینستا بل بلیم دے مزار دا محمد چمن زما بل بلیم دے مزار دا محمد چمل زما قربان دا وطن شالا وطن زما قربان دا وطن شالا وطن زما یک سم دی چیزت دا آقا پا مخکو ما مسکن می دا حبیب دی مدینہ ورت ورزما مصطفی مجتبا محبوبا مرحبا قسم دی چی عزت دا اشنا پا مخکو ما مسکن می دا حبیب دی مدینہ ورت ورزما پکار نا دی فردوس ردوان نعیم ادن زما بل بلیم دے مزار دا محمد چمن زما قربان دا وطن ناشا اللہ وطن زما یہ سبب دا خوخی دوئے زمان دے بالعلت لری سر دسترگو دا حضرت مشابہت مصطفیٰ مجتبا محبوبا مرحبا نو سبب دا خوخی دوئے زمان دی بالعلت لری سر دسترگو دا محبوبا مشابہتا پا دا غی سبب خوخ دی اکیقی یمن زمان قربان دا وطن شالا وطن زمان ستامینا کی حبیبا دا دنیا نا مارا وریم لبی دیم عبداللہ یم ستاد حسن نا خبریم تعریف کی دی مدام اولی گوہر دہن زما قربان دو وطن ناشا اللہ وطن زما پاک حضرت نمی غم نمی غربت جڑوی موسیقی
दा से मुबारक हुई दा हिजरत ताना ब्याह हुआ है दा तवे माँ राजा सरदार नबी राजा सरदार नबी द मदीने अलम राउती स्ताद पारा नबी राजा सरदार नबी रारसाजर हबीबा प्रेद मोजियाल दमकी शीदी पाऊर की सती मुनाफिकान दमकी ए गुल गुजारा नबी गूरी नरान खजी बची दमकीलारा नबी राजा सरदारा नबी नदी ही चाली दली जाहू जलाल दगसी न दशाहानु शवी दिस्तकबाल दगसी ए गुल गुजारा नबी वही तमाम द फिराकत चिगबी वारा नबी राजा सरदारा नबी खिजर द ऊर नकल डक तमाम जमार गुना खिजर द ऊर नकल डक तमाम जमार गुना रुतवी रुख में पकी द फिराकत गमुना जमा मुख्तारा नबी जब्दुल्ला ताला दर जमा द नौखारा नबी राजा सरदारा नबी फकीरान वी द दुनिया ना ना खबर नास वी दुनिया की द दुनिया ना मरवर नास न कवी द इक्तिदार पकाली नास्ता आरिफी प मुसला द पैगंबर नास अस्ताना द फकीर विकाबा द खलकु फकीर न दिछी वितल द बल पदर नास नो द आरिफ वजूद वजूद हकीकी वी द जुसी नवी मौला सरा बहर नास पपंजरा द गंद गई वी द कारगस नास्ता वी बुलबुल पसर द सरवी सनोबर नास नु शायराने द दुनिया लिदेली निशी पूलर वजी अब्दुल्ला फशादन वरना पका हजरतान में गम न में गुरबत जड़वी पका हजरतान में गम न में गुरबत जड़वी मादी फुरकत जड़वी न में सबब द जला दि गम द दुनिया रसूला न में पसल किश्ती दरुन बला सौदा रसूला न में दनूर खुबरु यानु मुहब्बत जड़वी मादी फुरकत जड़वी सुभान अल्लाह वो तो उसके हां तो पकड़ कोई मातम दवा जो खुदा मां जोड़ की तो उसके ना मैं खदे बोल के खादे ता सुमाता मुतवज्जी शेख फाका हजरतान में गम न में गुरबत जड़वी मादे फुरकत जड़वी न द जख्म नु द दर्द नु ना जड़ा कऊमान न द रंग रंग मुसीबत नु ना जड़ा कऊमान
نمی د عمر د خواره او مصیبت جړوی ما د فرقت جړوی ما د فرقت جړوی پاکه حضرتان می غم نم غربت جړوی پاکه حضرتان می غم نم غربت جړوی ما د فرقت جړوی ما د فرقت جړوی نمی حضرت پلشتی دا اچ شرت غرض نہ د عزت غرض لرم نہ د دولت غرض نہ می محبوبہ پلشتی دا اچ شرت غرض نہ د عزت غرض لرم نہ د دولت غرض نہ می نشوالی د نعمت او د راحت جڑوی ما دی فرقت جڑوی ما دی فرقت جڑوی خوب کی رازا خوب کی رازا کلا نا کلا هاشمی حبیبا خیر دی کز عبداللہ یما آجمی حبیبا خیر دی کز عبداللہ یما آجمی حبیبا نم تخریب دا عمر خوگو دا صحت جڑوی ما دی فرقت جڑوی ما دی فرقت جڑوی پاکا حضرتا نم غم نم غربت جڑوی ما دی فرقت جڑوی ما دی فرقت جڑوی مومنانو چی استغفر اللہ اوی رب لا تقنطوا من رحمت اللہ اوی کیف حالک سوال شو د منصورا پجواب کیے الحمدللہ اوی کشیطان یوب تریر لمس اکڑا خو ایوب ورت اعوذ باللہ وی عبداللہ نعمت دی دنیا دا پارا عبداللہ نعمت ددی دنیا دا پارا پاک اللہ نبی تکل ہو اللہ وی عزت مندو مولانا عبداللہ سے یو ډیر لوی عالم دین د دیوبند تیر شوی خو دا مشران تاسو کې ناستی غیبه دیدلی چونکه سیب مبارک ما ته کلام یو یاد کو خو پا مجاز باندې مستاس چلی دلی دی او پا تصوف باندې زبا دا تصوف یو کلام ویم او بیا دی یو کلام یاد کلی دی وی زی بل بل چمن تا پا گلزار کی تیی زی بل بل چمن تا پا گلزار کی تیی خون کا دا بل بلو پا چغار کی تیی تا پا اس جدو سارا کبلا بل بشر کلو اکل دا ابلیس دے پا قدرت سارا مزتر کلو نوینی دا جسم پا دیوار کی تیی خون کا دا بلبلو پا چغار کی تیی نوزی بلبل چمن تا پا گلزار کی تیی او خون کا دا بلبلو پا چغار کی تیی مینے دا مادی پا تزکی منصور جدا کللو وحدت الوجود پا ان الحق سارا گو یا کلو دراغی عاشق پا سرددار کی تیی نو دراغو عاشق پا سرددار کی تیی خون کد بلبلو پا چغار کی تیی سوک دی دا ملتان شمس تبریز چنور بخ کتا کی سوک دی دا ملتان شمس تبریز چنور بخ کتا کی یا با دا ازنی پا لپس ملخاتو نو چتا کی رکنی دا رکو پا گفتار کی تیی رکنی دا رکو پا گفتار کی تیی خون کا دا بلبلو پا چغار کی تیی
چھ سپیڑا زمانہ ور کی کیسر تھا سردلان دیے د تخن اولی بیارتا نو چھ پدر بے مڑی د د جہانو گی زمانی دی ادر ولی د بل دارتا چھ پزڑا بولا حب پخلا عمر وی اڈوزر بدی گزار کی سمندر تا نو چھ پشعر کی سیالی دا عبداللہ کھڑی شل دے شل کل خطیشی سنو برتا او زی بل بل چمن تا پا گلزار کی تیی خون کد بل بلو پا چغار کی تیی تا چھ پا جو با دا خرکانی کی موزی گل کلولو خدے ملا متا پخنداخ پلا چو علک لولو جعل کی دا دوس پا انتظار کی تیی جعل کی دا دوس پا انتظار کی تیی خون کد بل بلو پا چغار کی تیی تا چھ پا جو با دا خرکانی کی موزی گلک لولو خدے ملا متا پخنداخ پلا چو علک لولو جعل کی دا دوس پا انتظار کی تیی جعل کی دا دوس پا انتظار کی تیی خون کد بل بلو پا چغار کی تیی یا عبداللہ گلی ٹھکی دلی پا بدیا کی اے عبداللہ گلی ٹھکی دلی پا بیدیا کی شمای شک نشت خوب کورد نابینا کی سوزا تر اغی چی پا نوخار کی تیی نو سوزا تر اغی چی پا نوخار کی تیی خون کد بل بلو پا چغار کی تیی دا اخیری او کلام دے اگر چی غزل عوامی اصطلاح کې داسې مشهور شوی دی چې خلک وایي که دا به دغه سره تعلق ساتي لکه مزامیرو سره یا داسې نو د غزل خو ځان له یو معنا د صاحب مبارک ناستې د غزالې نه وتی دي اوسی ته ویلی شي دې کې مختلف سړی حقیقت هم بیانولی شي زه یو کلام ویم اگر که تاسو پې نه پېږئ خو ستاسو به وزن خوښ شي رنگ رنگ کے پکرشم نزاکت رنگ رنگ نقش نگار دے رنگ رنگ ناز لباس عمارت رنگ رنگ فصل بہار دے رنگ رنگ کے پکرشم نزاکت رنگ رنگ نقش نگار دے رنگ رنگ ناز و لباس عمارت رنگ رنگ فصل بہار دے ول ول زلف بنپ شد دل بر شوہ نمائی دا سنبول کا سین چمن لری باغ ارم پک بلبل آواز دا گل گل کا رنگ رنگ خوشبو رنگ رنگ محفل رنگ رنگ عطر و عطار دے رنگ رنگ ناز لباس عمارت رنگ رنگ فصل بہار دے قتل روا کو زما آخر اغ شاہ سنم د رقیب پخلی زان میں قبول دے پسر د سلے او مرگ میں قبول د حبیب پخلی قتل روا کو زما آخر اغ شاہ سنم د رقیب پخلی زان میں قبول دے پسر د سلے او مرگ میں قبول د حبیب پخلی رنگ رنگ خوند د قتل محبت کے فدمین پدار دے رنگ رنگ ناز لباس عمارت رنگ رنگ فصل بہار دے صدق صفائی دا کیس لریش فی تراب پمین کی عبداللہ عظیم تا تدخلین دوا پپنا پبکا کی جزاک اللہ صدق صفائی د کیس لریش وی پمین تراب کی عبداللہ عظیم تا تدخلین دوا پفنا پبکا کی جزاک اللہ
ستا په سبب شنو ما په عالم کې شهر سبا نو خار دے رنگ رنگ ناز لباس عمارت رنگ رنگ فصل بہار دے رنگ رنگ کے پکرش من زاکت رنگ رنگ نقش نگار دے رنگ رنگ ناز لباس عمارت رنگ رنگ فضل بہار دے درود مبارک ہوئے پشو